السلام عليكم. لا تنسوا الاعجاب بالفيديو والاشتراك في القناة تشجيعا لنا لنستمر بنشر المزيد ان شاء الله. Now, do you hear that? Yeah. No? يا جماعة، بس ما عليكم أمر، طلبوا لنا من كرج اللي خبره خبركم بس إذا سمحتوا. Now you are in an interview with me, with Shaib. I'm gonna teach you how to say it in Arabic. If you wanna go outside to Kuwaiti people, you can say أنا لنسي أحب شعيب. I love you. I'm Lindsay. I love you. You know this word? خلاص, of course I know. والله. خلاص، oh. عطني عربي يا القالي، تشوف شنو يا القالي، ترى شقك شق صدري عود وما له حق، ولين احطك في بالي بس I can make it. You agree lah. I should be in $1 million.